بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد و آل محمد۔ محمد۔ اڄ ساݙے کول قوم کلاسرا تھل توں محمد بخش ولد کھنڈوا۔ کھنڈو۔ کھنڈو کلاسرا۔ اے فقیر تشریف گھن آئن۔ تاں انہاں نال ڳالھ مہاڑ۔ کیا حال ہے سائیں؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ السلام علیکم میاں صاحب۔ ٹھیک ہو؟ الحمدللہ۔ اے چسی ہے ساݙے بزرگاں دی۔ بزرگاں دی، حاجی پور والیاں دی۔ حاجی پور توں تھی کے وت سارا اے مطلب ہے کہ بھئی اے میانوال تحریک، وت سرائی تحریک دی۔ سرائی تحریک ہے، مطلب۔ سرائی تحریک۔ ہسو مسو۔ ہسو مسو، ہاں، اے فقیر ہن۔ فقیر ہن۔ میاں سواگ، میاں میوہ۔ میوہ۔ اے جیڑھا ہے شیخ طالب سائیں۔ جی ہاں، شیخ طالب ہو ڳیا، شہید محمد مینگھا سلطان، انہاں دا پنجا سلطان۔ شاہ پنجا سلطان، مانیاں۔ میاں وی آندے ہن، حاجی پور وچ آزیاں ہوندیاں۔ تساں کوئی یاد ݙسو کہ ساݙے بزرگ کیڑھے تہاݙے کن ویندے ہن، یا تساں اتھاں آندے ہاوے تے اتھاں جھاتراں آندیاں ہن؟ او بزرگ انہیں سمجھ ویندے ہن میاں بلاول۔ اچھا۔ وت بلاول دا وت میاں الہی بخش فقیر۔ ہاں، بزرگ۔ اے بزرگان پہلے میں ݙٹھے نہیں، اچھا۔ الگ گھاٹاں۔ ہاں۔ تے وت اے چلدی سراں شدمانے ہوندن، کئی رنگ ہوندن، آزیاں ہوندیاں نے، ہک مکمل۔ ہاں۔ میاں سائیں دی جݙاں چسی ݙیندے ہن، ہاں۔ ہک مکمل جگہ ہوندی ہئی۔ ہاں۔ ہک او جھاڑ ہوندا، ایاں فقیراں طرح ایاں تھیا۔ دائرہ، دائرہ آہدے ہن اوکوں۔ دائرہ آہدے ہن۔ ہاں، اساں دائرہ۔ مینگھا سݙیندے ہیں پنجا۔ ہاں۔ او دائرہ چا آہدے ہن۔ ہاں۔ انہاں دی ٻولی ہے نا۔ جی، جی۔ تے اس معیار دے شہید محمد جھاتراں توں جھاتراں۔ کتنی عمر ہوسی ہوئے تہاݙی ہݨ؟ میری عمر 80 ہک ہے سال۔ 80 سال۔ 80 سال۔ تے تہاݙی مقصد ہے کہ بھئی صحت ٹھیک ہے ماشاءاللہ۔ الحمدللہ، تے شکر ہے۔ تہاݙا اتھاں مقصد ہے کیا کھاوݨ پیوݨ کیا رکھیندے ہو؟ اللہ دا سادگی چ۔ سادگی، سارا کجھ، سب کجھ ٹھیک ہے، اچھا ہے۔ ہک تاں سارے کولوں مالک دی مہربانی ہے، اساں غازی دے، پنجتن پاک دے، 12 اماماں دے منݨ والے۔ واہ واہ، اے ٻہوں وݙا عطا ہے۔ تے عطا ہے تے ساݙا امام خود تھل جنگل بیران دے وچ ایسا خوبصورت ہے۔ غازی والا۔ غازی والا مشہور تے غازی کھوہ کیتا کہیں زمانے۔ ہاں۔ جنگل آ۔ جنگل آ۔ تے اتھے ہݨ رنگ ہن، سائیاں پاکاں لا ݙتے ہن۔ اچھا، اݙے تہاݙے نزدیک کتنے، کیڑھے کیڑھے قوماں ہن جیڑھیاں اتھاں؟ قوماں اتھے ہن جیڑھیاں ساݙے کول سواگ ہن۔ سواگ ہن۔ تے اڳوں سندیلے ہو ڳئے۔ سندیلے ہو ڳئے۔ لیل ہو ڳئے۔ لیل ہو ڳئے۔ وڑیچ ہو ڳئے۔ ہاں۔ اے قوم ہن ساݙے کول مکمل دی مکمل۔ اچھا، اچھا۔ ڈھول ہو ڳئے۔ ہاں، ڈھول ہو ڳئے۔ بھٹی ہو ڳئے۔ ہاں۔ قوم اللہ دا احسان ہے کہ اے رانجھے ہو ڳئے۔ ہاں۔ اے قوم ہن تے مکمل قوماں جیڑھیاں اے مشن منݨ والیاں ہن۔ ہاں۔ علی نوں، حسن حسین نوں، پنجتن اے پاک۔ جیڑھی محمد و آل محمد دی تبلیغ ہے، اے لکھی ساݙے بزرگ او اے اتھے انہاں ونڄ پھیلائی۔ انہاں ونڄ پھیلائی۔ میاں الہی بھائی بلاول۔ بزرگ میاں بلاول۔ پہلے میں ڄاݨدا نہیں، چھوٹا ہاں۔ او گفتار کریندے ہن۔ ہاں۔ انہاں اچ پہلے او محمد و آل محمد دی تعلیمات سمجھیندے ہن۔ بے شک۔ انہاں کوں، اور اوندے بعد دھاگا، تعویذ، یہ وہ، دعا پناہ۔ اتھے عقیدہ ہوندا۔ عقیدہ ہوندا۔ فقیراں دی طریق تے مکمل او منوتی پوری ہووے۔ انہاں بزرگاں دا آہدے ہن کہ جیڑھی ڳالھ کریندے ہن، او پوری تھیندی ہئی تے لکھی ویندی ہئی۔ بے شک۔ تے تاں انہاں کول لکھی وی آہدن، جیڑھی ڳالھ کریندے ہن، تقدیر لکھی ویندی ہئی۔ او میاں صاحب ہوری ڳئے، میں انہاں نوں تھوڑا سنبھلدا۔ اچھا۔ کھاڑی والا کھوہ ہے۔ ہاں، وݙا واقعہ ہے اتھاں۔ وݙا واقعہ ہے۔ میں میاں سجاول تے میاں بلاول بھرا ڳئے۔ بس او ہن، میں تے نہیں ݙٹھے نا۔ او ڳئے تے او ہن ڈھول۔ ہاں، ڈھول۔ کھاڑی والے۔ ہاں۔ تے آہن تاں مرید۔ مرید۔ تے اس ڳالھ دے منݨ والے نہ ہن جو بھائی حسین حق ہے۔ ہاں۔ اس نوں تھوڑا منیندے ہن۔ ہاں۔ تے او اپݨے ٻچیاں واسطے پھل دھاڳے اچ پا تے نشانی آئی فقیراں دی، ہاں۔ جیڑھی لکھݨ او تبدیل نہ ہئی، میاں سائیں۔ بالکل۔ او دیرہ وائیں لیندے ہن، ڄنڈ تے ڄال کھڑے رہن، ہاں۔ بڑے کراڑے ہن، او شاہ پنجے تے ڄنڈ شاہ پنجا تے ڄال، اے ݙو ہن، دیرے آوݨا تے مخلوقاں ڈھکے ہن۔ ہاں۔ مخلوق کن جیڑھا میاں ہوری آون۔ صحیح۔ واہ، پل دھاڳے گھندے مخلوقاں دیاں مخلوقاں آون، چلدا۔ صحیح۔ وت ہک موقع تے ویندن تے او باہروں ہا، ہاں، ڈھول، ہاں، او ݙاند جتی آندا۔ ہاں، ہاں۔ ڳادھی تے ٻیٹھا آندا۔ صحیح۔ ڳادھی تے ٻیٹھے تے چھوہر بھڄدا ہے، ابا، ابا، او فقیر آ ڳئے، فقیر آ ڳئے۔ ہاں۔ اس آکھیا، کیکراں؟ ہاں۔ او تھوڑا جیہا ٻولے سختی نال۔ ہاں۔ فقیر تے نال سݨدے آندے ہن، مارے پیا۔ ہاں، ہاں۔ مارے ہوندے ہن اینڈا۔ صحیح۔ فقیر سݨدے آندے ہن، او سݨ گھدا نے۔ او ونڄ تے شامی ٹائم ہا، شام دا۔ اپݨے دیرہ جتھے انہاں دا، اتھے اپݨی کچہری لا، ہاں، دیرے لا۔ صحیح۔ کھٹڑے منجے اپڑ ڳئے۔ ہاں۔ ہݨ میاں ٻاہروں ڈھول نوں پئے آہدن فقیر، غصے چ آ ڳئے نا۔ پئے آہدن، ٻاہرا ڈھول، ساݙی کوئی روٹی، چاہ، ݙودھ دا، مانی دا انتظام نہ پیا کریں۔ نہ کریں۔ اساں کوئی نہیں کھاوݨی۔ ہاں۔ غصے چ آ ڳئے نا۔ ہاں۔ او شودا منتاں کرے، میں جلال اچ میاں صاحب مہربانی۔ ہاں، جلال اچ ہن۔ جلال اچ ہن فقیر، اخیر نہیں منی ڳئی۔ ہاں۔ انہاں کئی منہ پہلے کڈھ ٻیٹھے، ہاں، فقیر۔ ہاں۔ او وت اخیر سواڳان مرید نظر بھنے فقیر، ہاں، نہیں پئے منیندے بچو۔ ہاں۔ تے تہاݙے فقیر ہن تے سانوں منا ݙیو۔ ہاں۔ اخیر سواڳ آئن، روٹیاں پاݨی، ہاں، فٹ کر آئن، ٻکرے بݨا تے بھٹورے۔ ہاں۔ تے روٹیاں ݙتی، مانی کھادی پیتی، ہاں۔ سواڳاں دی کھادی پیتی۔ ہاں۔ تے وت معافی منگݨ پئے ڳئے، ٻاہروں ڈھول دی پاروں۔ ہاں۔ ٻاہرے ڈھول دی پاروں۔ ہاں۔ میں اس نوں معافی ݙے، جیڑھی ڳالھ او کر ٻیٹھا جو کیکراں۔ ہاں۔ کیکراں دا لفظ چھوڑ۔ غصہ آ ڳئے۔ انہاں منت کیتی، انہاں آکھیا، سواڳ فقیرا، سواڳ ہی فقیر ہے۔ ہاں۔ سواڳ فقیرا، او ہے ٻئی لائن تے، توں ساݙی تے جیڑھی لکھ ݙیو، او پاسے نہیں ہو۔ ہاں۔ سواڳ فقیرا آکھے، ساݙے مرید ہو، ساݙے منہوں جیڑھی نکل ڳئی ہے نا، او ساݙی مجبوری ہے۔ ہاں۔ ٻاہرا ڈھول، ماریا ٹھونکا تے پاٹا ڈھول، اساں اے منہ کڈھ ٻیٹھے۔ ہاں۔ اے کل ݙوپہرے ٻاہرا ڈھول کوئی نہیں جیڑھا ذوقی ہووے۔ ہاں۔ اے کل کوئی نہ ہوسی۔ اچھا، آخری توں۔ آخری توں۔ مجبوری ساݙی بݨ ڳئی ہے۔ ماریا ٹھونکا تے پاٹا ڈھول، اے پاٹ ڳئے۔ ساݙی جیڑھی منہ نکل ڳئی۔ اے وڄا گجا تے آکھن سواڳاں نوں نہ میں نہ آکھیا فقیر جوش اچ، جوش اچ، یاد ٻیٹھے۔ ہاں، جلال۔ کل چلو، اونج تاں معافی ہو ڳئی۔ تے اے فقیراں آکھیا ساݙے منہ تقدیر وڑ ڳئی۔ ہاں۔ کل ݙوپہر ذوقی ودھائی کرے۔ ڳادھی تے ٻیٹھا۔ ڳادھی تے، اس دا ڳادھی تے ٻیٹھا جیڑھی ڳالھ کڈھی ہے۔ بھئی کیکراں؟ ایہو کجھ ہے کیکراں؟ پر کل ݙینہہ ڈھلدا ہے پے در۔ ہاں۔ ٻاہرا ڈھول ݙینہہ ڈھلے 2 وڄے کوئی نہ۔ اللہ دے حاضر ہو۔ کھوہ ہی بھڑ تھی ڳیا۔ کھوہ ہی بھڑ تھی۔ اڄ تک اتھاں انگوری نہیں تھیندی۔ انگوری نہیں تھیندی، کھوہ بھڑ ہو ڳیا۔ ہاڑی والا۔ ہاڑی والا۔ واہ واہ۔ ڳالھ تقدیر فقیراں دی ہک ٹک وہہ ڳئی، اپݨا مینوں نہ بھلدا ویندا۔ ہاں۔ او تیں چاواں۔ میاں سجاول۔ میاں سجاول۔ میاں بلاول ہے صاحب۔ میاں بلاول سجاول۔ چلو۔ انہاں دی اے اہم واقعہ ہے وچ قلم بند تھی ڳیا۔ جی ہاں۔ مہربانی تہاݙی، جی۔ شکریہ۔ الحمدللہ۔ اے جیڑھی ساݙی سرائی تحریک ہے نا، جی ہاں۔ اے سارے جتنے وی قوماں ایندے وچ شامل کیتے ہن سارے بزرگاں، سبحان۔ او ایلی ایلی کریندے پئے۔ ایلی ایلی۔ ݙیکھو، اے ہک دوست محمد کھوکھر لکھے، جی۔ منکیرے والے۔ واہ۔ اوں آکھے 120 قوم اے تھل پورے دی۔ جی ہاں۔ جنہاں کوں مومن مولائی بݨائے تہاݙے لیکھیاں۔ لیکھیاں بݨا، بالکل۔ سمجھے نا؟ کوئی شک نہیں۔ اوں وت انہاں دا تقابلہ کیتے۔ جی ہاں۔ کہ اتھاں نویں کوٹ دے جیڑھے مگسی ٻیٹھن۔ جی ہاں۔ ایلی ایلی ٻیٹھے کرن۔ ایلی ایلی۔ او اتھاں بزرگ تہاݙے لکھی ڳئے انہاں کیتے۔ ادھر جھل مگسیاں والے جیڑھے ٻیٹھن، جی ہاں۔ او آہندن نادر خان، او اپݨا کائنی، ایں حوالے نال۔ اچھا، تساں کلاسرے ٻیٹھے ہو، بڑے حیدرآباد، سمجھے، بھورے والے کھوہ تے، کل والے کھوہ تے، غازی والے کھوہ تے، ترائے چار کھوہ کلاسرے دے ہن۔ جی ہاں۔ ایلی ایلی ٻیٹھے کریندن۔ اے جیڑھے کلاسرے ساݙے تے چمن شاہ بھی ٻیٹھن، جائے ٻیٹھے، اے فارغ ہن۔ ایویں ہی عقیدہ نہیں نہ کیتا۔ عقیدہ، ایویں ہی پیر سواگ والے وݙے سواگ جتھاں تک ساݙے بزرگ نہیں ڳئے۔ ہاں۔ تاں او سواگ او ٻئے ہن، پیر سواگ والے یہ ٻئے۔ جی ہاں، او تے جیڑھے ساݙے بھلی والے سواگ ہن یا امام کوٹ پائی ٻیٹھن، علی علی کرن ٻیٹھن۔ ایویں ہی 120 قوماں دا اوں تقابلہ کیتے۔ اوں آکھے کہ بھئی اے وݙا ہی لکھی خاندان دا ہک کردار ہا، ونڄ کے او سب توں پہلے انہاں دا عقیدہ سمجھیندے ہن لوگاں کوں۔ جنگلی لوگ ہن یا جو دیہاتی لوگ ہن یا تھل دے بریانے جو، انہاں کیا پتہ۔ جی، آئی۔ انہاں کوں محمد و آل محمد دی شناسائی کراوݨا۔ بے شک۔ وت انہاں کوں سمجھاوݨا کہ اے تحریک کیا ہے، دائرے ہوندے ہن، مسیت دی کار دائرہ ہوندا، اوندے وچ شادمانہ، شادمانہ او ہوندا، کیویں ہوندا کہ اوندے وچ لوݨ مرچاں نہیں گھتیندا۔ او بھی مرچ نہیں گھتیندی۔ مرچ نہیں گھتیندی، صرف نمک گھتیا ویندا۔ جی ہاں۔ اور او جیڑھا نا شادمانے ݙیندے ہن، جھاتراں آندیاں ہن۔ جی ہاں۔ ہک دربار شہید محمد عارف اتھاں ہوندا۔ بالکل۔ تے ٻیا اتھاں تھل دے وچ ہے، مینگھے سلطان دا پتر ہے شیخ طالب۔ شیخ طالب۔ اے وی تحریک دا خلیفہ ہے۔ بے شک۔ سمجھے سئیں؟ بے شک۔ تے او انہاں نے وی اتھاں دے دائرے کیتے۔ ہݨ اے ساریاں قوماں تہاݙے اتھاں جھاتراں گھن کے آندین؟ جی ہاں، مخلوقاں برنا کیرا کے، حیدرآباد کے۔ ہاں۔ اݙے ویندے۔ اݙے ویندے۔ شیخ طالب اتھے ہی۔ جھاتراں تے جھاتراں، عقیدے لوکاں دے منوتیاں، سونے ساویاں سونے ساویاں جھنڈے لاندے ہن تے لوکاں دے منتاں پوریاں تھیندیاں پئین اڄاں وی۔ پوریاں ہوندیاں، مخلوقاں ڈھکدیاں۔ ہاں۔ جو اچھا، کہیں زمانے سارا، جیویں ماما کالو ہا یا بھورا، او ݙسیندے ہن بھئی ساݙے اٹھاں تے آندے ہن لوک۔ اتھاں۔ اٹھاں تے آندے ہن۔ جھاتراں آندیاں ہن اٹھاں تے، پورے کچاوے پا کے۔ ہاں، جنگل ہا۔ جنگل ہا۔ پکی کوئی نہ آئی۔ پکی کوئی نہ آئی۔ تاں تݙاں کنوں لوک جیڑھے آندے ہن۔ ہݨ وی سال پسالی تساں ہݨ تاں بساں آندیاں پئیاں۔ بساں آندیاں۔ حیدرآباد، اتھوں پراں خبر کتھوں توڑی۔ ہاں، ہاں۔ اے فقیراں دے گراؤنڈ ہوندے ہن۔ ہاں۔ تے اے ہݨ توڑی میاں غلام سرور، ہاں۔ اے تاں ملکاں تے چکر سندھ جو لیندا، ہاں۔ سندھ جو ملک آندے پئے ہݨ کھل ڳئے نا۔ او شودا تاں ٹر ڳیا، ہاں۔ وت اے۔ وت اے سارے بزرگاں دی چلدی آندی نا جی۔ ہاں، دعا تاں انہاں دی ہے نا۔ اچھا۔ فقیراں دی۔ تے او شیخ طالب دا کوئی واقعہ یاد ہے؟ سݨایا ہے۔ کیا؟ سݨایا ہی نے، جھاتراں چکیاں ملکیرے حیدرآباد تے میاں سائیں دے کول ویندیاں، اتھے منوتیاں ݙیندیاں۔ ہاں، ہاں۔ اٹے، گھٹے۔ ہاں، ہاں۔ اے سفراں اٹھاں تے۔ جی۔ انہاں دی رہائش ہوندی ہئی شیخ طالب، ہاں، تے ڄالی جھاڑ ہوندے ہن۔ جھاڑ۔ ہݨ شیخ طالب ڈیرہ کھلائی آہا تے ݙاند جتی کھڑا۔ اچھا۔ ݙاند جتی کھڑا تے جیڑھا سالار ہا نا انہاں زیارتیاں دا، مطلب ہکو سالار ہک بݨائیندے۔ قافلے دا۔ قافلے دا بھئی اے جو جیلے ٻلیسی، ہاں۔ حاضر۔ صحیح۔ تیاری کرو یا لائے کرو۔ او انہیں ٹرے او سالار تے شیخ طالب ݙاند جتی کھڑے انہیں موئے جیندے۔ صحیح۔ انہیں ودن غلام دے کے۔ خیر غلام چ کیتی ہے۔ ہاں۔ سالار جیڑھا زیارتیاں۔ زیارتیاں۔ خیر ہے، ٹھیک ہے، کوئی شیخ طالب نہیں جواب۔ اس آکھے تے کن تے پئے ویندے یار، بھائی جناب، نہیں سائیں، حق کول جرا تے جھاتراں اݙے پئے، اپݨے منوتیاں ݙیوݨ اللہ، ہاں۔ پڄائے پتر منوتیاں دے۔ سال میں کیا جیویں کہیں دی منوتی۔ اس اس آکھیا کہ میں اتھائیں تہاݙی منوتی چ پوری کر ݙیواں۔ ہاں، صحیح ہے۔ تاں تساں اڳاں ضروری ضروری ونڄݨے۔ اس آکھیا ساݙی منوتی اتھوں دی کیویں پوری ہوسی؟ ہاں۔ او انجے ڄݨ کھڑا تے راݨے آکھیا، وٹا چا کے بھکائے تے یکے وٹے سنڄاپݨ ٻہہ ڳئن سونے۔ تے بھاویں وٹ پکا تے جی بھکا۔ تے وٹ یاد ہے۔ اچھا۔ تے بھکایا انجے وٹا ڄݨ بھکایا جو ہے، او ݙیکھ ڳیا۔ اے تاں کرنی دھرنی والا ہے۔ کرامت والی۔ کرامت والا ہے۔ اوہدا روح بݨ ڳئے، جیڑھے اوہدی دھات منیندی آئے نا، ہاں۔ اس آکھے اتھائیں ݙیوݨے، اٹے گھٹے ہی ݙے تے جھنڈی ݙے تے پچھے۔ جیڑھے من ڳئے انہاں اتھائیں تے ݙتی ہے، جنہاں نہیں منی، او حاجی پور پکڑ ڳیا۔ انہاں آکھے بھائی تیݙا او ہک خلیفہ ہے۔ خلیفہ ہے تے اس ادھی جاہ تاں لڳ ڳئی ہے، کھلو ڳئی ہے۔ اس اتھوں ڳیاں سائیں گھوڑیاں تے سواریاں ہن، اپݨے خلیفے بھڄائے۔ انہاں آکھیا جیڑھے رنگ اچ کھڑا ہووے نپیا۔ صحیح۔ شیخ طالب۔ گھوڑے آ ڳئے، جیڑھے رنگ اچ کھڑا نپیا۔ صحیح۔ چل میاں صاحب بلا کے۔ اتھے اپڑ ڳئے۔ تیں میریاں جھاتراں کیوں ڈھکیاں؟ اس آکھیا میں ڈھکیاں اپݨی جرات۔ میں اپݨی جرات تے ڈھکیاں۔ ہاں، ہاں۔ توں مہربانی کر کے کجھ نہ آکھ۔ مینوں ݙتے تھݙا شیخ طالب پیا۔ ہاں۔ میں تینوں دلی دا تھݙا ݙیساں۔ ہاں۔ فکر کش میاں سائیں حاجی پور والا سوچ ڳئے۔ ہاں۔ اس وچ کرامت ہے میݙے خلیفے اچ۔ اس آکھے بچا ہیں۔ دلی دی منزل توں بچا ہیں۔ میاں عبدالنبی آ، دا میاں محمد عارف دا پیو۔ جی ہاں۔ ہاں۔ بچا ہیں۔ ہاں۔ بس ہو ڳئی، اس نوں رہائی مل ڳئی، چھٹی مل ڳئی۔ او شیخ طالب آ ڳئے تے اس نوں دہلی دا بادشاہ سݙوا پیا۔ دہلی دا بادشاہ دلی تے سݙوائے، توں اتھے آ۔ ہاں، مغل۔ اتھے مخلوق تیرے کن سکدی پئی ہے۔ ہاں۔ اݙے آ نہیں سڳدی، توں اتھے آ تے دعا ݙے تے پہنچ سڳدے تے سارا کجھ کریا ویسے۔ او اتھوں گھوڑیاں تے سوار ہو تے دلی پئی۔ انہاں نوکریاں کیتیاں تے دلیل ہی بھائیں ڳئے دلی والے۔ اس نوں اتھائیں شہید کرݨا تے رکھݨا اتھائیں۔ ہاں۔ اس نوں اتھائیں رکھݨے، اساں اݙے نہیں اپڑ سڳدے، اتھائیں بس منوتیاں ہوسن تے اتھائیں ݙساں ہے۔ مزار اتھائیں ہوسی۔ ہاں۔ ڈھکن مخلوق بچ ویسی۔ شامی انتظام ایہو سوچے انہیں تے کہیں اوندے خلیفے تے سݨے یا کہیں مرید۔ تیݙا انتظام اتھاں ہی ارادہ کیتی کھڑے۔ ارادہ کیتی کھڑے تے اتھاں ہی شہید کریں، اتھاں ہی دفنائیں۔ تے شامی سکھ پئے بعد ایہو کرے کھوا پلا کے انہاں نوں اپݨی روٹی پاݨی کھاوݨ ڳئے۔ میاں صاحب دے خلیفے جیڑھے نال ہن گھوڑیاں والے، تے میاں صاحب انہاں آکھیا، "تساں گھوڑیاں تے چلدا ݙے۔" میاں سائیں ٹر پئے، شام آئی، تے کھا پی تے آن روٹی پشن آئی۔ انہاں بعد پچھوں گھوڑے بھڄا ڳئے۔ پچھلے ہی، مرید ہی، او اس نوں ڈکݨا ہے۔ او گھوڑے بھڄائے نے، گھوڑے نالوں لنگھدے آندے نے۔ تے انہاں نوں کا شے نہیں ݙسدی۔ نظر نہیں آندی۔ نظر کا شے نہیں آندی، انہاں ہیڈ تے اپڑے دریا دے۔ او ہیڈ the دھیان کیتی کھڑے ہن۔ اے جیویں آندے پانی سدھے دریا تے آئے نے، اڳوں انہاں نوں ڄاپی بھئی اے پل ہے۔ میاں صاحب ہوری۔ ہاں۔ پل ہے، او گھوڑے پار لڳے ڳئے۔ او اُتے ہیڈ تے کھڑے، اے اپݨا گھر آ ڳئے۔ ہاں۔ واہ واہ۔ میاں سائیں آکھیا جے اپݨے خلیفہ آ جیڑھا کوئی شیخ طالب۔ ہاں۔ انہاں آکھیا، میں خیر میاں نال ڄاݨے اپڑ آیاں اپݨی جرات نال۔ ہاں۔ اے شیخ طالب دی جرات ہے۔ جرات۔ اس آکھے، توں خیر میاں نال اپڑ آئیں۔ او جیلے گھوڑے نال بھڄدا، ہیڑ لہہ ڳئے۔ ہاں۔ ڳالھ وسار ڳیا۔ ہاں۔ کوہیڑ لہہ ڳئے، انہاں نوں ݙسدی کائنی نی کوہیڑ دی۔ ہاں۔ وچ۔ اے تاں ݙیہدے ویندن، او پئے ویندن، او پئے ویندن۔ میاں سائیں ہوری ݙیہدے ویندن۔ ہاں۔ تے گھوڑے آلے نوں کوہیڑ ݙسے کائنی۔ ہاں۔ اے پاس ہو ڳئے۔ میاں سائیں آکھے، آ ڳئے آں اساں تاں اپݨے دلی چوں خیر۔ اس آکھے، آ ڳئے ہو، شیخ طالب پیا۔ تساں آ خود ڳئے ہو۔ تے پتہ ہی نہیں، پل توں تے ڳئے، ہیڈ توں تے نہیں رہیا۔ یعنی اے پل آئی۔ اس آکھے، پل میں آم، تیں آکھیا، رکھیں، بچائیں۔ بچائیں۔ ہاں، ہاں، ہاں۔ تیں آکھیا تے میں بچا چھوڑے، اے میݙی کنڈ توں لہہ، تیں اپڑ ڳئے۔ اتھاں ݙیکھ ہݨ سمر ہے۔ میݙی کنڈ توں لہہ، گھوڑیاں دے سنب ہن تیݙیاں دے۔ ہاں۔ میݙی کنڈ تے۔ واہ، واہ۔ اس آکھیا، واہ کیا۔ او میاں سائیں اس ویلے اجازت ݙتی، جیڑھے اڳے ویندے ہن مرید جھنڈو والے اس ملک دے۔ اے تساں اتھاں ہی لہو۔ اس اجازت ݙتی شیخ طالب، میݙی اجازت ہے تے اتھے ݙیوو جھنڈو۔ ایݙو والے ایݙے میرے کول آسن تے تساں اتھے۔ ہݨ اے شہید محمد عارف ہے۔